دیوانەکەی زۆر دەگونجێتن لەگەڵ مێژوو و تاریخی ئەو برادەرە. Frédéric Tissot a demandé à Dr Kawa سیاسی و کاری دیبلۆماسی. کەسێ گۆڕی لێدایە دادەوەرەکە بەو شێوە خەڵک ژیان بەسەر دەبا. ئێمە لەو شەڕەی. بخاتر جەمیع کەساتێکی وەکو دکتۆر فیدری تیسۆ و کەساتێکی ناسکریە لە 30-40 ساڵی ڕابردووی هەم قادا سازیا پزیشکێن بێسنوور هەم ژی وەکو دیپلۆمات پێشینە فەرەنسێ لە کۆنسۆلۆسا فەرەنسا لە هەولێرێدا دکارە لە ڕێ کتێبێ و خزمەتێکی داهی بەرچاوتر بکرێ بە اعتبارێکی داهی زیاتر گەلێ کورد کوردستانێ و دۆزا ڕەوا گەلێ کورد بۆ دەسوانینا داخوازیên وانیە نەتەوی بگەهینە کۆڕ و کۆمەڵێ ناونەتەوەی. پزیشکانی بێسنوور کار یان من زۆر کوردم بە باشی دەناسی و بۆ یەکەمین جارە وەکو کەسێکی ئازاد لێرە کۆنفرانس دەکەم. Avec plusieurs d'entre vous et je suis, c'est la première یا ڕاستی ئەو کتێبێکی گرنگە کە بەحسی ژیانا خۆ دکە و ژیانا خۆ وەختێ کورد ناس کرد و چی حستێوی چی بووە. بەڕاستی کتێبێکی گرنگە ولو من حەمیتە تەواو نەکرد بەس گەرمی بە بەحث کرد و هەنێکی زانیاری ژمەرە هەیە بێ کتێبێ. کاریا gelek kevne zêdeyî 50 salê heye û gelek tişt em kêra tûj dikin xencerên mencel nebe çim dasikin û gelek tiştene yani wekê girgara ê kevên wekê lingê hespa tine necwam û diqsîn jwara çê dikin. کارê وەختێ me qisê pez heye tûj dikin yani wextê nêsanê de tên qisê xwe tûj dikin ê kevin. کتێبخانە مەلبەندیە زانکۆیا دهۆک پلکەفتە سەرێ ساڵانی یا خوێندنێ ڕابوویە پەکردنا پیشانگەیەکێک و پترش 2500 ئەدرس و عینوانی کتابین ئەکادیمی ئەفریقا بخنە بەدەست قوتابیە پشکداریا پتر اش 12 دەستگەهێن ناوخۆیی و دوو دەستگەهێن ئینگلیزی و سێن عەرەبی ئەوە هەمی بۆ هەندەیە و ئەفریقا قوتابی مبنیترین موضوع و بابەت ئەکادیمی شاد بیتن و بشێت ساڵان خوێن خوێندنێ و بابەتن خوێن دیراسات خوێن بلند ین بەکالۆریوسێ استفادە الوان بابەتا ببینن. خودی وەکە نوان پێشانگە دەرگەهێکی باشە بە قوتابیان کو پتر فێری زمانی و ئەخلاقی و سیاست و دەرڤە و ناوخۆیشی ببن و ئەف پێشانگە گەلە هۆریکاریە قوتابیان کەن و مەفەردیت من گەلێک ئەو کتێبن من نەدیتت سیکێژی دو فێری گەلێک هەبین و می استفاده لێک.